እግዚአብሔር አምላክና استمسكنا استبارخن ይኹን እዛ መዓልቲ እዚኣ ብህይወት ብሰላም ጥዕና ድሓን ዛغረና እግዚአብሔር አምላክና ይሞ ምስጋና ናብጽሐዮ እግዚአብሔር ፈቂዱ ለማንት ድማ በከምዛ መሰለ መንገዲ ወይ ማዕዲ ክንራኸብ ፈቃድ አምላክ ስለዝኾነላ ንአምላክና ምስጋና ናብጽሐዮ ሕጁን ለማንቲ ቃል አምላክ ንምሃሮ አርስቲ አራት ዘንጽፍ አምላክ ትብልያ ቅድሚ ናብ ትምህርት መኻና ግን ነው ዘአለዚ رابع سنبت ناي سمرو أصحنا لنا مالتي نرجع فرق خيرنا لنا سلزم بنابي تكسينا مسرد دما إذا سنبت زيان إذا سومنزي مساقو تباهيلي وإذا سوا مساقو مالت ناي من كساس نجارو زلمة سوي دما استدنا سب نزجلز مالتي زلوا أب ناي تقرينيا خونه أب ناي جزون السيم كالي ننتكم إذا حمام زدما نربعتي محاور ذاتك أخونا خاليو نفرقي أكلاتنا نتحتواي محاورنا ذاتك أخونا خاليو ويون نقل خفال لك خمزي حدا سبستروك حزا خلو فرقا أكلاتو كبروسو ساب يقارو زلمس عينات ويون نحدا محاور ترايون ذاتك عينات حمام كخونا خاليو دحر ورقات نولو دا أدام كابزقاتم كافتم زخوفو حمامات تباهيل ذاتك أسنما نزي مالتي سلازي بيتي كريستيان مسأقو زبالهلو مخنيات اللوان السومن زي بزعبا حمامن بزعبا فوسن كن حسبن كن السلاسلن سلة دلنا مالتي زي مسأقو تباهيل زلو مسأقو سلس تباهله بزعبا مسأقو ترعينا نحسب بزعبا ترعينا نعمله كنا مسكن مالد ما يكونن كله عينات حمامات زوكل حمام كويني قريب زلو مالتي أبناء بيت كريستياننا كالندر أبناء جز كلتا مساقو تباهيلن زتكاسا سنابت اللوانا يتقدميتي أب صوم نبيات سالسيتي صوم كتكون كلا تخلايت الماز حجي أتيني أزلنا ناي صوم رباعتي سنبت يامالتي سلازي بزقنيات زي مساقو سلس تباهله ترايزي يكونس انتايو كنحسب ويسلمتاينا خنا مسكن زد الليل زولن ترايلنا بزعبا حمامن فواسنتن يقويتنا يسوس كريستوس بزبالة امز حاشن كنمهار كنسلاسل كنستنتن نتيجة أبيه زقبرلنا فلاي أبهيوتنا كاب كبرت حمامات أبيه فوسنا فوس ذكرنا أملاك كنا مسجن سلات جنازي تفوسنا لزلنا أب أكلنا زول حمام دما سليقونا بكم أبيه بزبالة امز حاشن نايس وقتي نايس أولت وقت المسألة زخانة specifically بزعبا حمامنا أتوكرا جيرنا زيادة نابق زيابير نخنصلي نعود ما أمنتنا نخنجلسيو منياتو قويتنا يسوس كريستوس قبل ألي حمام سقات رايزي يكونه قبل ألي أغاننتن قبل ألي حيلو موتون كي ترفه ملو ملكوتا والسلطانن حيلن سلزلو كابكالك زي بزبالة أتو كلتنا ناو خنقبرو لزق بأنا كنيات مخاني أبي تكريسيان تمرنا مالتي سلازي مساقو أخبار كلنا تقولنا يسوع كريستوس جبره كله جبر حويات نحذكرنا مسحاب قدسنا زلوا حواريات كلهم قدسان أبناء بيت كريستيان تاريخ تدارينهم سفل على جبر حيل بأم جيرو إجابة يجلس نيري هجوم بيت كريستيان مسيرك أنديال بزبل نزنا يفوز عقل بلو توصل الله ماله سلازي مساقو خنم كلنا نزخلو زت أمر ويدما زت تقالله نايفوسي تأمرات مخانو يا بيت كريستيان تأمن مالتيو سلازي فواسنت ناجزيا بهر بحري تراي مالت السب بفطرته ببحريو ناي مفواس كالات ناي مفواس حيل يقولون ملاخون كي ترفه اجزيا بهر انت زي فقيدو اجزيا بهر انت زي سقيوه ناي مفواس كالات حيلن يقولون جناخه اجزيا بهر كفكر كله اجزيا بهر كدل خلقن قد تاوز خنا فوز خاليو بسبات غيرو باغلغلت غيرو دما كفوسي خالي مالتي جن اغزيابير كيف غدا بزي كابنا اغزيابير سلطان وصائي بناتو حيلن قلصمن ودسب تمرتن تامراتن كغبر كم زي كل مصحف قدس باصناو يزنغرنا مالتي سلازي ابزقنيات زي كاب كال بزبلص امزحشن نتي نايجزيابير فواسنت بزعبو كن السلاسلن كن حسبن مو بتتجبرلنا أملاك كنا مسكن جنابتي زلنا قدايت ناي سجانات عنا دما زيادة قرب أملاك كنا جزيابير فوس محرتون كل أخلنا خنسليا بتكسيان تدلنا مالتي
تخلينا تبلما نزل تسريلنا زلون أي قدس يارد مزمور انتدارين يا دما نقدم أملاخ زبلار استوهي وزلو اتنقدم أملاخ تباهي زلو دما قويتنا من حينان يسوس كريستوس مخانيو سلازي قويتنا يسوس كريستوس دما نسنبت زفترة نسنبت دما نعرفت نايسب زمدب أملاخيو قويتنا يسوس كريستوس نايسنبت فتاريك ساز خوانا دما قويتا سنبت مخانون زرد ملأختي زلو مالتي نزي ناي قدس يارد مزمور مركز جيرو ناي حدش كده انت سريع ملنا زلو نوابات كلهم لما نحرينهم اب حمامن افوسن زتكور ملأختي زلو مالتي فلاي دما تي اب صلت كلنا زنببنايو ناي وانجيل يوحنس مراف حمشته امبينا نيرنا خفدا حدا صافدا 18 كامو ناي غبر حواريات مراف 3 دلو لما نحرينايو كفقد حدا صافدا 12 كلتيو بزعبا مساغو زسمرت مرتي زلو اثناء وانجيل يوحنس قويتنان من حنان يسوس كريستوس فصمو ناي فوسي قبر حيلك خون كله اتي اب قبر حواريا زلو دما قدسان حواريا فصمو نسون ابلالي مساغو ازنبر السب استفوسه قبر حيلي سلازي خلتيو بزع مساغو يزارب اتي ناي وانجيل يوحنس نخباب 38 عمد عبد الناس ازنبر السبي اثناء قبر حوارياتون كاو بزينس نلل 4 عمد مسكي ازنبر سبينا تزانتو دزاره مالت سلازي اب كلتيو اتناي غويتا كل خالنت اتناي فوس تامراتا وحيلي اتناي غويتا تامرات كمي كمزمسل زردانا مالت نزنا له ما انت ارسنا توسيل له زلو عراس زنصف املاح زبلما كامناي مزمور داويت مراف 4 حدن كفودا حدا صف 4 زلي نتملت خنم بودما كنم بينا مو خاود ما قال حسابات وسيدنا لما انتي እግዚአብሔር زبلنا هنسمينا تايزبل ندخا زحالي لسب بصيو እግዚአብሔር بمعالت مكرا يناغفو እግዚአብሔር يحلو بهيوتون ينبرو نسو امدري بصي يخون نفق صلاتو حليفو اهيبون امدقس دناسي خلو እግዚአብሔር يدغفو نسخة أبغزي حمامون بزل عرات تنصفلو قويتاي بديلك أمو محرني لنفسي أحويا بالكوب لنا نحدا እግዚአብሔር دسمر سب እግዚአብሔር بصز ولا سب انتاي زع مسألة قبر حويات እግዚአብሔር كم زفصم زرد ملأختي زلو سلازي خابزي تقصزي في اللايد ما تقصي 3-4 أمدك أسد الناس يخلو እግዚአብሔር يدقفو نسخة بحمامو نبزل عراتو تنصفو اللي زبزالله سلازي أبونا داويت دزارو بلو زلو بزعب እግዚአብሔር نحدا بمخنيات حمام سقا السدنسة من كسقاس زقوارسة بارالايز كوين نزلو سبسي بحمامو جروس نبزل عراتو ينصفو اللي زبلنا زلو عرات من صاف دو يقلل ولا مفواس عرات من صاف ايتين زخونه سب غور زخل نغري سلاز تقدم يتحط مسيحا نزلا قدوس داويد بزمزمر زي انتا يخبلنا زدل زلو እግዚአብሔር نزخونه عينت حمام بقليلو كفوس زخل كنسو لمنتايو منصاف مدغاف مكنخان مريص زبل حدا خافتي لما انت خدمهارو تدالينا زلو ارستيو ابز حلف عامتات نحذكركم نتنا وانجيل يوحنس مراف 5 تزلو مركز كيرنا تمهرنا نيرنا እግዚአብሔር ተአምራታዊ ቅጽበታዊ ዝኾነ ፈውሲ ክገብር ከም ዝኽእል ዝብል መልእኽቲ ይነሩ በታናይ ግብረ ሐዋርያት መሰረት ገርናውን ተመሄርና ነርና ሕጂ ድማ ካል እግዚአብሔር ናይ ሕውየ ተአምራት ዝገልጸሉ መንገዲ እዩ ዘርየና ዘሎ ማለት ስለዚህ በአተሐሳስባ ሰብ ክንሪኦ ከለና ከም ሰብ ነዚ ተቕሲ ክንሪኦ ከለና እግዚአብሔር ዘአክል ዓቢ አምላኽ ኩሉ ዝኽእል አምላኽ ንምንታይ ማለት ንሓደ ሕሙም ንሓደ ዝተደነሰ كاب كل محبراوي نجاراتو دما تونزيفن زلو سبسي قصبتاو زخونه تامراتا فوسي ملغاسلو اي مقاللن زبل حسابيز مسكا مالت سلازي ازي ناي مدغاف ناي مكنخان نجر زخونه كالا زيبلو وي دما تامراتاو زخونه فوس خغلص ناي زي كل سب ناي حدا دخوم سب تغبار لامبر ناي حدا ملكوتاوي املاح تغبار يلنا خنردوب تعبيز خبدنا مالت سلازي قويتنا من حنان يسوس كريستوس بعلو خونه قدسان حواريات حنت قال تراي بموسى ويدما بحنت متنكاف ابغلغليون بصلالتهم تراي
ቅጽበታዊ ዝኾነ ናይ ፈውሲ ሕውየት ክገልጹ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣንቢብና ያለና ብዙሕ ግዜ ተማሂርና ያለና ኣብ ዘመን ህይወትና እውን ዝተዓምናዮን ወይ ድማ ኣብ ካልኦት ሰባት ዝረኣናዮን ስለ ዝኾነ ንምንታይ ግን እግዚኣብሔር ክፍውስ እናኽኣለ ከሎ ዘይፍውስ ኢልና ብዙሕ ግዜ ሕቶ መፀና እዩ ማለት እዩ ስለዚ ከምዝኣመሰለ ሕቶ ምሕታት ትኽክል እዩ ማለት ንኣምላኽ ምድፋር ማለት ኣይኮነን ወይ ድማ ምጥርጣር ማለት እውን ኣይኮነን ስለምንታይ ኢልና ክንሓትት ኣብ እግዚኣብሔር ፍቁድ እዩ ማለት እዩ ምክንያቱ ኣብ መንጎ ኣመንትን ኣብ መንጎ እግዚኣብሔርን ዘሎ ዝምድና እንድሕርኢናዮ ናይ ወላድን ናይ ውሉድን ዝምድና እዩ ዘለና ማለት እዩ እግዚኣብሔር ድማ ኣብ ቃሉ ብዛዕባ ግብሪ ኢደይ ሕቶትኒ ንሓድና ክንካተኣሲ ምፁ ሓጢኣቱም እኳ ከምጂ ክንተቕሐ ከም ፃዕዳ ፀምሪ ክኸውን ግን መፂኹም ንዘራረብ ዝብል ኣምላኽ እዩ ዘለና ማለት እዩ እምበር ኣይትሕቶትኒ ብዛዕባ እዚ ኣይትዛረቡኒ ዝብል ኣምላኽ ኣይኮነን ዘለና ማለት እዩ ስለዚ እዚ ሕቶ እዚ ምሕታት ኣብ ቦትኡ ኮይኑ ግን ስለ ዘይተረዳእና ናብ ምጥርጣር ናብ ዘይምእማን ገጽና ግን ክንከይድ ይብልና ማለት እዩ ምክንያቱ እቲ ናይ እግዚኣብሔር ኣሰራርሓን ግብሪ ብቐሊሉ ክርዳእና እንተደኣ ኮይኑ ባህሪ እግዚኣብሔር መጀመርያ ክርዳእና ክኸል ኣለዎ ማለት እዩ ባህሪ ኣምላኽ ከይተረዳእናን ወላ ሓንቲ ኮንክሉዥን ክንህብ ኣይንኽእልን ኢና ማለት እዩ ምክንያቱ እግዚኣብሔር ክገብሮ ዓቕሚ ስለ ዘለዎ ስልጣን ስለ ዘለዎ ንዝኾነ ነገር ኣይገብሮን እዩ እግዚኣብሔር ዝኾነ ነገር ክገብር ከሎ ብዕላማ እዩ ዝገብሮ ብምኽንያት ድማ እዩ ዝገብሮ ማለት እዩ ስለዚ ክንድት ዝግባአና ነቲ ናይ እግዚኣብሔር ባህሪ ስለ ዘይንርድኦ ነቲ ናይ እግዚኣብሔር ተግባር ስለ ዘይንርድኦ ብቐሊሉ ናብ ሓደ ኮንክሉዥን ክንበፅሕ ኣይንኽእል ኢና ስለምንታይ እዩ እግዚኣብሔር እሞ ከዓ ኣማንን ዝኾነ ከም ፍቓድ ኣምላኽ ንዝመላለስ ሰብ ስለምንታይ እዩ ቅፅበታዊ ዝኾነ ሕውየት ኣብ ልዕሊኡ ዘይፍፅም ኢልና ምሕታት ግቡእ እኳ እንተኾነ ግን እቲ ሕውየት ስለ ዘይተፈፀመ ግን ንእግዚኣብሔር ክንጠራጠሮ ክንወላወሎ ግን ብምንም ተኣምር የብልና ማለት እዩ ዝበዝሕ ግዜ ሕቶ ይመፅእ ምርዳእ ዲ ዝቕድም ዋላ እምነት ዝብል ንቴዎሎጅያን ብዙሕ ግዜ የከራኽር ነይሩ እዩ ኣብ ራብዓይ ክፍለ ዘመን ዝነበረ ኣቦ ግን ቅዱስ ኣጉስጢኖስ ዝብል እምነት እዩ ዝቕድም ኢሉ ኣሎ ማለት እዩ ንኽንርዳእ ንኣምን ንኽንኣምን ድማ ንርዳእ ስለዚ ናይ መጀመርያ ዝመፅእ እምነት እዩ እምነት መሰቀደምና ኢናት ምርዳእ ብዛዕባ ኣምላኽ ዝመፅእ ብዝዓመቐን ብዝሰፍሐን መታ ንኣምላኽ ክንርድኦ ኣሜን ክንኣምኖ ድማ ምርዳእ ድማ ብድሕሪ ይመፅእ ማለት እዩ ስለዚ ንእግዚኣብሔር ፈቃር ኣምላኽ ምዃኑ መሓረ ኣምላኽ ምዃኑ ካብቲ ንሕና ብዛዕባ ሂወትና እንሓስቦ እንግደሶ እንሓልዮ ዝግደሰልና ኣምላኽ ምዃኑ ብዘይ ዝኾነ ውልውል ብዘይ ዝኾነ ጥርጥር ክንኣምኖ እዩ ዘለና ማለት እዩ ምናልባት ዝኸብደና ጉዳያት ኩሉ ክእል ይኸውን እዩ እግዚአብሔር ቁልጥፍ ዝኾነ ረድኤት ክሰደልና ብዙሕ ግዜ ጸሊና ክንከውን ንኽእል ኢና ግን ምኽንያቱ ብዘይ ተረዳእና መንገዲ እቲ ሕውየት ደንጊና ክኸውን ይኽእል እዩ እቲ ረድኤት ደንጊና ክኸውን ይኽእል እዩ ግን ንእግዚአብሔር ብምንም ተኣምር ክንጠራጠሮ የብልና ማለት እዩ ንግዚኡ ንምንታይ ዕላማ ምዃኑ ከይርዳእና ይኽእል እዩ ግን ሓደ ግዜ ብርግፅ እግዚአብሔር ክገልጸልና እግዚአብሔር ከብርሃልና ማለት እዩ ስለዚ ዝኾነ ካልኦት እንተና ከየድልዮ ብፁዕ ሰብ ካብታ ንሕና ዝምነየሉ እንምነየሉ እንሓስበሉ እንደልየሉ ንዓል እግዚአብሔር ዝግደሰሉን ዝሓልየሉን ኣምላኽ ምዃኑ ክንኣምኖ እዩ ዘለና ንእግዚአብሔር ስለዚ ንግዚኡ ከይርዳእና ክእል ግን እግዚአብሔር መደብ ኣለዎ ኢልና ኣብ ምስጋናን ኣብ ጸሎት እንትራይ ክንጽመት ዘለና ማለት እዩ ቅዱስ ዳዊት ብዛዕባ ባህርን ኣሰራርሓ ናይ እግዚአብሔር ከምዚ ኢሉ ኣሎ ኣብ መዝሙር ዳዊት 145 ኣብ ፍቅዲ 9:17 እግዚአብሔር ንኹሉ ሰናይ ንኹሉ ክብል ከሎ ንእሽተይ ዓቢ ኣንስታይ ተባዕታይ ድኻ ሃብታም ማቹር ዝኾነ ገና ቆልዓ ዝኾነ በት መንፈሳውነት ከይፈላለየ ንኹሉ ሰናይ ይብለና ኣሎ ረሕርሓዩ ከዓ ኣብ ኩሉ ግብርታት እዩ እግዚአብሔር ብኩሉ መንገዱ ጻድቕ እዩ ብኩሉ ግብሪ እውን ሕያዋ ይብለና ወላውን ልብና ኣትሪርና ኣንጻር እግዚአብሔር ክንከይድ ከለና እግዚአብሔር ካብ ቅዱስኑ ክንማቐል መታ ናብኡ ብንስሓ ክመልሰና ኢሉ ዋላ ካፃና ከሎ ብፍቓድ ልቡ ይኮነን ይብለና ኣብ ደጓ ኤርምያስ እግዚአብሔር ንደቂ ኣዳም ዘዋርዶምን ዘጉሆምሲ
بفقاد لبو أيكونن دسيلو أيكونن نحنا كمان مزخول خفاتنا وركتنا سي لكن هنقص أم كلنا يسمع عنا جن بخوم من حركة إلهم دما نبزقد أنا هيوت متان كيكدو نحن من نخلو بزحمه من قدر ما نقص أمالتي እግዚአብሔር ከዳሞ ማዕረኽ እንደይ በሁሉ አኩሉ ግብረታቱስ ረህራህ አምላክ አለው ለውሃት አምላክ አለው ፈራ አምላክ አለው ማለት ነትዝ ገብሮስ ነቲ ናዓና ዘሐመና ነገርውን ከገብሮ ኮሎስ ደሲሉ አይኮነ ዝገብሮ ማለት ግን እቲ ካብ ቅዱስ እንደኹን ማቀል ተዳኺና ከምቲ አቦ ንዘፍቅሮ ወልዱ ዝቆጽኦ ከምድ ማኸጻና ይኽእል ማለት ስለዚህ ሕያውነቱ أبغليو قبرتاتو قوليحو أبغلي دم حاسيسو خرائنا يخلي إذا مالت جن إجزابير أبغليو دمي إذا خنا قبرتاتن بحرن يقولوا لنا أبغليو جن قبرتاتو بزقبة أيجلس إني مالت جن أيكونان مالتي سلازي تنهانا أرادا داس نهانا أرادا على خمو خين سمعنا زلمبر أبغزابير أب كل قبرتاتو معرى إزريو مالت نخلو بحرياتو بمعرى إزريو أمونغو بحرياتو دما مبللاص يبلون مالتي نامنت قزبتاو زخونه لاي فوسي تأمراتاو حيل خجلصن زغمتاو زخونه رديئتن مكنخانن مغبار كلتي بحر املاخي كلتي غبر املاخي ስለዚህ አብ ኩሉቲ ድማ መብለላጽ ይብሉን ማለት እዩ ንሕና ግን ነበላልጽ አይና ይኮነን ቅጽበታው ዝኮነ ፈውስን ዘገምታው ዝኮነ ክንክንን አቢፍ ልሊ ከም ዘሎ ኢና ንረዳ ማለት እዩ አብና እግዚአብሔር ግን ኮማ አይኮነን ወላውን አፍቅርን አፍርደን ያምላክ እንድሕሪና ናና ፍልሊ ያለው ካብ ንፍርዱን ዓለ ነትፈሩ አጉሊሕና ኢና ንዛረበሉ እሱ ከም ዝበልጽ ኮይኒ ድማ ዝረዳና ማለት እዩ አብ እግዚአብሔር ግን أمونغو فردون أمونغو فقرون ولا حنت في الليلن نخلو كيزانا بقى ميزانو بزحلو من قدي بمعرن زرقن زخبرن أملاخي زلنا مالتي سلازي أبانا سبات كام مكنخان مفواس يبلس يخن بالنخيلنا أبك زياب يرقن كومو أيكونان مالتي مكنخانن كذبتاو زخانة فوسن أبدك سبات مجلس كلتيو زي بلالز بمعرض ما زريون زخبرون أملاخ مخانو مردا أزي أقداسي مالزي سلازي بزعبا أملاخ ويد ما بحر أملاخ قبرنا إجزيابي هيرن ناي زيد الديسيشن ويد ما ناب زيد الجوجوز خانة مدام دم تاخين بسح لول زخانة تنكا خلينا يمهنياتو اتنفرتو أزي وحديو أزي إمنتيو كافتين فرتو أنا لعلي اتزين فرتو أسلاز بزح فتحنتي كتف النزيب لكن إجزابير فكر أملاخ مخانية نزخون نسب أبستفل على وركتي هالو تاخذ صعبة خل فور أملاخ بخونتاتنا زيد الرخن زي سؤال مخان مفلات أزياء قداسيو إجزابير يترف بتي زجم تاوز خنا ناي كنكن ناي دقفن حويته بموتون محرد خجل زغل أملاخ يمالتي نالباش زخونه سب كموت هيدلني موزب الامر كمصنا خلو صبو سميت يسمعنا ني مخاتا انكم من قدي ناب جنت متو دمان سا ولا زخلنا فلتنا خلنا ازي نايدون كان سغانا كقنطت كبانا اين دولنينا مالتي كن እግዚአብሔር ድማ بتي انفرها انصلو زين دوليو موت غيرون محرت خجل زخل املاح مخانو قدس قالو ينغرنا مالتي ابتن بيت إسياس معرف 57 فقد حدا كل تنتهي زبلنا صاد كان يموتوا مو زحاسبهم يلبون مالت بموتهم انتهي كم زروبحس منهم زحاسبوا سبيلن اتوم لإجزابيه زفرو خاء بهندبت يموتوا يمن طالمو إجزابيه كفو كيري إلو خمز وصدام كاب إكي كم استعار نوبو زستو إلي البون اتوم بقن الناز نبرو مسمتو سلاما أرفتن يرخبو እጂ ድስማዓና ነገር አሎ ቃል አምላክ ዝብሎ ድማ ካል አሎ ማለት ስለዚህ ንስምዒትና ድና ክነአምን ወላስ ነቃል አምላክና ክነአምን ሓደ ካብቲ ውሳኔ ዘለዎ ጉዳይ ማለት ስለዚህ ነቃል አምላክና ክነአምን ዘለና ማለት ስለዚህ እግዚአብሔር ብለና በቲ ንጸሎ ንፈርሆን ሞቱን ከይተረፈስ ሕውየቱ ክገልጽ ዝኽእል ተአምራቱ ክገልጽ ዝኽእል ናብ ዝበለጽና ብዝሓሸን ነገር ከሰጋግረና ከም ዝኽእል ማለት ስለዚህ بزنا جزء ما I think ردات كنكون أقداسي مالتي حتى أمنت كتكسية
ገለገለ ሰባት ዝኾነ ናይ ስጋ ሕማም ከጋጥሞም ከሎ ብዝበለፀም ዝሓሸ ናብ እግዚአብሔር ክጽጉዑ ንሪኦም ኢና ገለገለ ሰባት ድማ ኣብ ህይወቶም ጥራይ ዘይኮነስ ኣብ መቕርቦም ዘጋጥመ መንገዲ እሞኻ ኣገልገልቲ ዝነበሩ ዓበይቲ ናይ ኣምላኽ ሰባት ዝነበሩ ካብ እግዚአብሔር ዝረሓቑ ሰባት ድማ ብዙሓት ንፈልጥ ኢና ማለት እዩ ከም ኣብነት ተቕሶ ዝደሊ ሓደ ናይ ኣይሁዳዊ እምነት ራባይ ኩሽነር ዝበሃል ካብ ዕለታት ሓደ ግዜ ሓደ ዝፈትዎ ወዱ ንሽተይ ወዱ ብፅኑዕ ይሓምም ማለት እዩ ምናልባት ሕማም እንታይ ዝብሎ ፕሮጌሪያ እዩ ዝብሎ ኣይዶኖ እዚ ልሙድ ሕማም ኣይኮነን ሳሓት ዘጋጥም እዩ ግን ቅልጡፍ ዝኾነ ምዕባለ ገይሩ ንወዲ ሰብ ናብ ሞት ዘብፅሕ ዓይነት ሕማም እዩ ስለዚ እዚ ኣቦ ወዱ ክሓብየሉ ብዙሕ ግዜ ለሚኑ ከም መራሒ እምነት መጠን ድማ ቀረባ ኣምላኽ ኢሉ ስለ ዝሓስብ እግዚኣብሔር ከም ዝፍውሶ ሙሉእ ዝኾነ እምነት ነይርዎ እንተኾነ ግን ኣንጻር ድልየቱን ትፅቢቱን እዚ ቆልዓ ወዲ 14 ዓመት መይቲ ማለት ዓሪፉ እዚ ቦ ድማ ብጣዕሚ ልቡ ተሰቢሩ ብምንም ተኣምር እዚ ንኡስ ውላዱ ኣብ ሞት ክበፅሕ ዝብል ወላ ሓንቲ ክስታይ ኣይነበሮን ትፅቢት ኣይነበሮን ምስ ሞተ ግን ብጣዕሚ ተሰይሩ ማለት ልቡ ጥራይ ዘይኮነ ድማ እምነቱ እውን ብጣዕሚ ሸክ ኮይኑ ማለት እዩ ከመይ ገይሩ ሓደ ፈቃር ዝኾነ ኣምላኽ ርሕሩሕ ዝኾነ ኣምላኽ ምዃ ምንም ኣበሳ ዘይብሉ ቆልዓስ ኣብ ንእስነቱ ክቕዘፍ እናተቐንዘበ ስለምንታይ ኣምላኽ እዚ ከጋጥም ስኢሉ ዝርኢ ምዃ እዚ ኩሉ ጸሊና ስለምንታይ ዘይፍውሶ ዝብል ሓደ ክተዓረቕ ዘይከኣለ ሓሳብ ኣብ ልቡ ነይርዎ ማለት እዩ ስለዚ ሓንቲ ብጣዕሚ ጸላዊ ዝኾነ መጽሓፍ ጽሒፉ እዚ ዝራባይ when bad things happen to good people ትብል እያ ሰናይ ዝኾኑ ሰባት ወይ ድማ ከም ፋድ ኣምላኽ ንዝመለሉ ሰባት ምንም ኣበር ዘይብሎም ሰባሲ ሕማቕ ከጋጥሞም ከሎ ፀገማ ከጋጥሞም ከሎ ዝብል ነቲ እምነቱን ነቲ ኣብ ህይወቱ ዘጋጠመን ከተዓርቆ ብጣዕሚ ክሳብ ሽገር ክሳብ ክንድዚ ዓብይ ዝኾነ ግድል ከም ዝኾነ ካብቲ እምነቱ እውን ፈልከት ከም ዝበለ እቲ ጽሑፍ ዝነግር ማለት እዩ ስለዚ ገለገለ ሰባት ብምኽንያት ፀገሞም ብምኽንያት ሕማሞም ናብ ኣምላኽ ክቐርቡ ከለዉ ገለ ሰባት ግን ዘይንፅበዮም ሰባት ካብ ኣምላኽ እንታይ ገብርዮም ይርሕዮም ከምኡ ዓይነት ኣብነት ብዙሕ ክነምፅእ ንኽእል ኢና ኣክቹዋሊ እቶም ቀንዲ ፀላእቲ ኣምላኽ ዘለዉ ሕጂ ገና ብሂወት ዘለዎ ዝፈልጦም ብዙሓት ኣለዉ ብምኽንያት ሕማም ስጋ ኣብ ደቆም ኣብ ሓዎም ኣብ ሓፍቶም ዘጋጠመ ካብ እምነት ጥራይ ርሒቖም ዘይኮነስ ኣንጻር ኣምላኻዊ ኣጀንዳ ዓብይ ዝኾነ ጎስጓ ዝገብሩ ብዙሓት ሰባት ክህልው ክእሉ እዮም ማለት እዩ ተኻላይቲ ሕቶ ዘላ ዓራቱ የንፅፈሉ ዝብል ኣገላልፃ እንታይ ማለት እዩ ኣብ መፅሓፍ ቅዱስ ከ ብግብራዊ መንገዲ ኣብ ሕማሙ ዓራቱ ዝተነፀፈሉ ኣብነት ዝኾነና መርኣያ ዝኾነና ሰብሲ ይህሉ ዶን ዝብል ሓሳብ እዩ ናልባሽ እዚ ናይ ኣቦና ዳዊት ገሊፅዎ ዘሎ መዝሙር 41 ካብ ፍቅዲ 1 ክሳብ ፍቅዲ 4 ተምሳልያዊ እዩ ሓደ ሰብ ምስ ሓመመ ምስ ተደነሰ ምንቅስቃሳቱ ብጣዕሚ ዝድረት ማለት እዩ እቲ ዓራቱ ንሳ መደቀሲት እያ ንሳ ኣባይ ኮፍ ዝብል ኣባ ኮይኑ ክበልዕ ሰብ ተራመፅዮ እሞ ኣባ ኮይኑ ዝረኽቦ ስለዚ ንሳ መደቀሲት እያ ንሳ ድማ እታ ዳይኒን ሩም እያ ምናልባሽ ክንቀሳቐስ ዘይክል ተረኣ ኮይኑ ድማ ኣባ ኮይኑ ክሸይን ኣባ ኮይኑ ክሕፀብ ማለት እዩ ስለዚ ኩሉ ነገሩ ኣብቲ ዓራት ስለ ዝሕፀር እቲ ዓራት እንታይ ትኸውን ኣላ ዓለሙ ትኸውን ኣላ ማለት እዩ ስለዚ ሙሉእ መዓልቲ ደቂሱሉን ዝሓደሩሉን ዓራት ከይተነፅፈ ከይተቐየረ እንተዳ ርኢናዮ ድማ ይትረፍ ንክድቅሰሉስ ንክትሪኦ ከማን ብጣዕሚ ኣሸጋሪ ማለት እዩ ስለዚ ንሓደ ሰብ ዓራቱ ክቕየረሉ ከሎ ማለት እቲ ኣንሶላዲ ትኸበርታ ኩሉ ክሕፀበሉ ከሎ ክቕየረሉ ከሎ ፅቡቕ ምንፃፍ ክንፀፈሉ ከሎ ነቲ ቃንዝኡ ነቲ ሕማሙ ከኣልየሉ ኣይክእልን እዩ ግን ኣብ ውሽጡ ድስምዖ ናይ ፅቡቕ ዝኾነ ስምዒት ኣሎ እዩ ማለት እዩ ምቹእነት ይፈጥረሉ እዩ ንኩላና ጉሉፅ ነገር እዩ ከም ሓደ ፈውሲ ቃንዛ ኮይኑ ንግዚኡስ ከገልግሎ ይኽእል እዩ ማለት እዩ እዚ ዓራቱ ተንፅፈሉ ዝብል ሓረግ ነቲ ሕሙም ዝግበር ኩሉ ክንክን ዘጠቓለለ ክኸውን ይኽእል እዩ በቶም እቲ ሕክምና ተዓቂቡሉ ዘሎ ዘገልግልዎ
ማለት ካብ ኣላይ ሕሙም ጀሚርካ ነርሳ ዳክተርስ ኩሎም እቶም ቤተሰብ መጽኦም ክሕግዝዎ ከሎ እዚ ኩሉ ክንክን ዘጠቃለለ ክኸውን ይኽእል ማለት እዩ ስለዚ ካብ ዓራት ምንጻፍ ጀሚርካ እቲ ዝገብሮ ደገፍን ክንክንን ኩሉ ምስቲ ኣብ ውሽጢ ዝፈጥረሉ ርኢና እቲ ዓራት ምንጻፍ በዚ ክንጠቕሶ ንኽእል ኢና ግን ዝሓመመ ሰብ ልዕሊ ኩሉ ዘቐንዝዎ ደሸግሮ ንእምነቱ ዝፈታተኑ ነገር ተዳሃልዩ ድማ እዚ ናይ ሞት ነገር እዩ ምክንያቱ ሰብ ክሓምም ከሎ እቲ ናይ መወዳእታ ክመፅእ ዝኽእል እዩ ዝሓስብ ማለት እዩ ክመውት ይኽእል እየ እንተሞይተስ ናበየ እንተዳ ሞይተ ደቀይ እንታይ ክኾኑ እዮም ቤተሰበይ እንታይ ክኾኑ እዮም ዝብል ሓሳብ ክህልዎ ባህርያዊ ማለት እዩ ብዓብዪ ድማ ካብቲ ማሕበራዊ ተግባሩ ደስኪሉ ስለ ዘሎ እቲ ሙሉእ ጥዕና ከሎ ክገብሮ ዝኽእል ዝነበረ ኩሉ ሕጂ ይገብሮ ስለ ዘየለ እቶም ዝኣልይዎ ዘለዉ ሰባት ቤተሰቡ ድማ ምናልባሽ ክደኽሙ ይኽእል እዮም እቲ ዝረኽቦ ዘሎ ሕጂ ረድኤትን ሓገዝን እውን ከቋርፅ ይኽእል ዝብል ሓሳብ ክመፅእ ይኽእል እዩ እንተዳ ሓሚምካ ኩሉ ገግናይ ጥራይኻ ትሓስብ ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ ኩነታት ከለኻ እግዚኣብሔር ንልብኻ እንተዘያርጊዎ እግዚኣብሔር ፍጹም ዝኾነ ሰላምን ዕረፍትን ህድኣትን ክበካ ተዘይኪኢሉ ልዕሊ እቲ ብሕማም ዝመፅእ ቃንዛ እቲ ካልእ ኣብ ኣእምሮኻ ዝመፅእ ናብ ዓውደ ውገ ዝቕየር ኣእምሮኻ ንሱ ዝኸብደካ ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ ኩነታት በቲ ኣካላውን በቲ መንፈሳዊ ነገር እግዚኣብሔር ክረድኦ ከሎ ዋላ እቲ ሕማም ምስኡ ይሃሉ ከቢድ ዝኾነ ናይ ስጋ ዕረፍቲ ከቢድ ዝኾነ ናይ ኣእምሮ ዕረፍቲ ስለ ዝረክብ ካብቲ ንዓራት የንፅፈሉ ዝብሎ ዘሎ ብከምዚ መንገዲ ክንገልፆ ንኽእል ኢና ማለት እዩ ነዚ ኣብነት ዝኾነና ካብ መፅሓፍ ቅዱስ ኣቦና ኢዮብ ንኣብነት ምስ ሓመመ ኩሎም ከም ዝረሓቕዎ ዝነግረና ካብ ደቁ ኣግራዱ በዓልቲ ቤቱ መማኽርቲ ዝነበሩ ኣረኽቲ ዝነበሩ ፈተውቲ ዝነበሩ ኩሎም መቕሩብ ዝፈልጥዎ ከም ዝረሓቕዎ ብዙሕ መንገዲ ገሊፅሎ ማለት እዩ ቅድሚ ናብ ኣምኻድና ግን እግዚኣብሔር እቲ ዓራት ምንጻፍ ብክልተ መንገዲ ዝገብሮ ሓደ ሰብ ምስ ሓመመ ምስ ተደነሰ ኩሉ እቲ ጥዑይ ከሎ ክገብሮ ዝኽእል ዝነበረ ኣብ ዘይገብረሉ ኩነታት ክኸውን ከሎ እግዚኣብሔር ዓራት የንፅፈሉ ክብለና ከሎ ብክልተ መንገዲ እቲ ሓደ መንገዲ እግዚኣብሔር ኣብ ልዕሊ ሕማሙ ወሓዚ ዝኾነ ፀጋ ዘኽእል ፀጋ ክህቦ ይኽእል እዩ እቲ ሕማም ኣብ ቦትኡ ዘሎ እቲ ቃንዛ ኣብ ቦትኡ ዘሎ ግን ልዕሊ እቲ ሕማሙ ፀብለል ዝፅብጥ ፀጋ ይህቦ ማለት እዩ እቲ ካልኣይ መንገዲ ድማ ሰባት ኣብ ከባቢኻ ንረድኤትካ ዝኾኑ ንሓገዝካ ዝኾኑ ምፅንናዕኻ ዝኾኑ ሰባት እግዚኣብሔር ደው ይብለካ ማለት እዩ ስለዚ እዘን ክልተ እዚአን መንገዲ ሓደ ካብቲ እግዚኣብሔር ዓራትና ንኸንፅፈልና ምቹእነት ንኽፈጥረልና ዝጥቀመሎም ሰባት እዮም ማለት እዩ ንሓደ ዝሓመመ ሰብ ማለት ኣብ ጥዑይ ናብራ እናነበርና ከለና ሰብ ክፍለየና እኮ ክእል እዩ ማለት ኣይነስተውዕለሉና ከማን ምስ ሓመምካ ግን ዝበፅሓካን ዘይበፅሓካን ኩሉ ናብ ኣእምሮኻ ዝመፅእ ማለት እዩ ስለዚ ሰብ ኢኻ ትደሊ ማለት እዩ ዋላቶም እግዚኣብሔር የለን ዝብሉ ኣብታ ናይ መወዳእታ ዕምሮም ኣብታ ኣፈፍመት ከለዉ ልዕሊ ማንም ግዜ ሰብ ይደልዩ ምክንያቱ ናበይ ይኸዱ ከም ዘለዉ ስለ ዝፈርሕዮ ማለት እዩ እቲ መንፈሳዊ ዝበሃል ሰብ ተኣማኒ ዝበሃል ሰብ ድማ ኣብ ግዜ ሕማሙ ሰብ ይደሊ ማለት እዩ ምክንያቱ እግዚኣብሔር ምስ ሰባት ክነብር ይፈጢርና እሞ ናይ ኣምላኽ ረድኤት ድማ ብሰባት ገይሩ ስለ ዝግለጽ ማለት እዩ ኣቦና ዳዊት እንታይ ኢሉ ኣሎ ኣብ መዝሙር 54:4 እነሆ ኣምላኽ ረዳእየ እዩ ጎይታይሲ ኣብ ማእከልቶም ንነፍሰይ ዝድግፍዋ እዩ ረድኤቱ መን ምዃኑ ገሊፁ እግዚኣብሔር ግን እቲ ረድኤት ኣምላኽ ድማ ብሰባት ገይሩ ከም ዝመፅእ ክጠቅስ ከሎ ድማ ጎይታይሲ ኣብ ማእከልቶም ንነፍሰይ ዝድግፍዋ እዩ ክብል ክኢሉ ማለት እዩ ስለዚ እግዚኣብሔር ረድኤቱ ብሰባት ገይሩ ክገልፀልካ ክእል እዩ ግን ሰባት ከም ዝገበርዎ ዘይኮነስ እግዚኣብሔር ከም ዝገበረ ጌርና ንኽነቋፅሮ ንኽንሓስቦ ግን ግዜ የድሊ ማለት እዩ ማለት ምስበዓል የድሊ እዩ ኣብታ ናይ ኣቦና ኢዮብ ዝበላ እንታይ ኢሉ ዘሎ ጭፍራታት ተኣኻኺቦም ክወድቁኒ መንገዲ ይፀድጉ ኣብ ዙርያይ ድንኳነይ እውን ይሰፍሩ ኣለው ንኣሕዋተይ ካባይ ኣርሒቖሞ ነቶም ዝፈልጡኒ ከም ኣጋይሽ ኮይኖምኒ ኣዝማዴ ካባይ ኣድሓርሒሮም ኣመንተይ እውን ረሲዖምኒ ቤተሰበይን ኣግራደይን ከም ባዕድ ይቆፅሉኒ ጓና መሲለ ትሪአኽዎም ንግልያ ይፅውዖ ኣቤት ኣይብለንን ትሕት ኢለ ብኣፈይ እልሙና ኣለኹ
سبيتي نتنفاسي ولد كرسي كأن لماني صلي أمه ناش تقول كاين أغني بدد انت والكوي دفرنا الله كلهم ما خرتي فن فينومني اتم فقراتي تقمت إلومني كابتي حمامون العلي اتي اتم سبات تم أقربو كرحوا مقعال زخابة دقان زخم زنورينا خندردان خل مالتي بانت صار ما مسكان زخا خلخا بفتو تخات خبيبكا أب عراد الناس خا خلخا جزي أبي فترة الكامش إن الدم خمسة لينا خندردان خل مالتي سلزا أبجزي حمامنا نيرحون كربنا زماننا فتوتنا أنت قديسهم كدو جوفنان كنابينان مرأي إزي جباريو جابير مخانه حسب أزي أقداسي مالتي من هذا خمسة أبونا داوز بلو جابيسي أمون قطهم لنفسي زدق فوا مغربي إلنا حسب ألنا مالتي بزوح جزي حنت أب الناس تتعوم كلها كلمة حجي حنت انت يلا أب كلا يكونت عالم أب هاجر الجرمن أب حنتي نيش تيكوشت عدي تم أواز قمت آمنتي حدا ناي قويتنا يسوس كريستوس حاولت نيرو مافتا ما أكل كتمو مالتي سلازي كم مجلس حابنهم ايام زقصروه بتعم يم زفتوا أنا تحاولت مالتي تي كينات كلا كينات عالم سجات مجن كم كالو كله أفت خبابي مزجات ما أنوت نتحاولتون أنوت أجاتي موا تخينات توديو مسحادة جن نتحاولتي نبتزنا قربوتا كأمواني رو مالتيو لازم نعوخ قبل زخال لما حدا نفع مهندس يوم قصيرا الجن نتأجر نتأكل كل دجر وديوم اتناداو جن كسجنا زي كلا خوينا مالتي اتخيل أسود ما نزين نبزنا ورخ مرسا أيكلني نتايكم نقبرن ده أي مسبلهم موك زي أبير بقى أيدلين مالتيو سلازم بزي أداو نقوم مويلو مالتي جن أبتحتي أبتأجري نايت حاولت كنت هيلون كريستوس حجي أداو بلون أداو نحناينا زبل صحف جن صحفة مالتي سلازم قويتان يسوس كريستوس أبزام مدرزي أخلو بزح قبرتات غيري أكونن قولنا أخمس خلو إيدو أمبيرو يبارخم نيرو حمومات دما بإيدي فوسم نيرو تامرات أوزخونا قلب مساعدما نقل يوم ما يفوسم نيرو مالتي حجي قويتنا يسوس كريستوس هياويو جن نحنا أداوينا نحنا أقاروينا زبل من تخلونا أقداسي مالتي اتقويتا خقوبرو زدلس بأنا جيرو خقوبرو سلازدلي نحنا مغزل تاناتو أداو كينا فقر أملاخ زقلص اللهم حياونت أملاخ زقلص اللهم محرت أملاخ زقلص اللهم سبات كينا أب زمننا خنبر حدا خافت እግዚአብሔር ካባና ዝደልዮ حدا ጉዳይ ማለት ወላው ናፍታና ወንጌል ማለት ስንሕሪና ዳህራክ መጻይና حميمي أبصحوبني زبل أكونم نصوص لذا حمام خيني يكونم كو جن قبل السبات النجبرو أبغيتا خمسة فسمة إذا حسبوا مالتي سلازنا بحدا حموم مجلس فقرنا خنجلس الله خلنا نجويتا نجلس الله خمسة لنا إجزابيه زغصر مالتي بزاوات إجزابي راجزي حمامنا زجبرو جبرا ودقف أبنز خلنا دم هوريا كودس باولوس هوريا كودس باولوس كافتم مريات أجلجلتي هورياتيو قويتا دما برأي سجل صلوا كم كد سب زي كنا دما كم كد أملاخ سماوي زخانة طبابن فلتاتن دسنقة للكل دما نأجزابير ملكته وحيل استعاد كانوا بز حد دما نمخنيات بركات نمخنيات مدحان نمخنيات صدقي نمخنيات من نقاف زخانة أبويني رومالد سلازم تايد لنا إذا أبوزي كحمم الكازيج صبيو نبز حد دما بناي فوسة أمرات كسبة توزخنا فوسي بمجلس جزابي تكمل أبو كانت نبرة جن بفقر أملاخ دم حدا جزي حميمو مالتي سلون تايبلنا أب كلاي كورنثوس مراف 10 تخلته فرشو 18 بمخنيات تأزي بلوس رأي انبزا من انت خيب بخا أفسجاي جراج توهبني انبزا من انت خيب ملاخ سيطان كسرين توهبني إذا خباي كرحاب بزا عبازي نقويتا سلسة ساعة لمن كويب لنا سلازي أكلا وزخنا حمام كم زنبرينا خنردان خير كلها ناس فلاي كنبر كل ناس حساب الشيخ وقعنا الشيخ بلس ترجع تدقي قصي خطرية بتاعي خاص جمجد السند حر وجيه كرمة سمعك عن زلوا مالتي خاود ما كعز بهالشيخ ويكالو نوزع مسألة وقعك خلص كبيس خنا عن زي سمعك مالتي تي شيخ تخيوس تغنزام كجرفك هيكلني مالتي هاورا قدوس باولوس كن جراج زبزله إذا جراج دما بملأ سيطان زم حدر بملأ سيطان دما
زأتو كم زنبرة فلا لما أفتدقوا أكلون ما سلز نبرة نسب قالت يا بصحافة ملختي نسبات نفتنا زخون كم زنبرة الرجال يوم لكون تامزلو أب عينو زخون خمس كانسر مسالي قصلي كم زنبرة مخاك فوسكم نأخذ كلش انتهي زدا جزار زي فوس زبل حساب زي ما سمعنا يوم كانوا خليهم سبات نفتنا زبل زلل ما نسيو زكاء أنت زخون سي يعني تخون كمان أوسيخ ما هابكم نزبل لول ما بزم خنياتي لهم يوم زكاة سو مالتي سلازي كبيز خونه كأنزاز الله كبيز خونه قصلي مخا استخوله زي كونس كل سكريا زخلاب على أكلاتو كم زنا برينا خنردان خل مالتي إذن أجل زد ما خللو أب زيابير كم سأله سلست ساعة سأليو زيابير جنا حيلي أبد خامس قلة سمو سجاي أخلك هايلو حيلي أبد خامي تدخم تبع هاي زلو إذا حمام سجازي مالتي سلز سجا أملاخ رديت أملاخ زقلة سألون ترى أخوينس هؤلاء كل سباولس تزحفر نفتنا رمز خون زنبرة حججن حيلي سجاي أخلك كم سبح لجن بقى بحاجة استقبلوا ماله سلزي ما قال أملاخ تقبل لنا سلزي حيلي خريستوس قبل لي من تحضر ببزحت حاجواس بدخام مالت بحمامك مكحي انبار كم مسد كم زحمم شيء بحيلي قوي تازبرت أما من تكريستوس إلى بدخام بحمام بصرفي بحسر بمسقاق بسببه حاجواسي مالتي I think سبك حمم كله جزء يسملو تسفو يمهمن اتزنا برا نبرز خانة في الشيخ تاون يتقفوا اي مالتي كل انتنا نايسلمت بحدا وجن اكلاتنا زحممنا يرمن كل اكلاتنا يصلو مالتي نمنفس كاي يصلو نمورال كاي يصلو كل نجار يصلو هارا كل سباولس كن نسر زخانة ملأختي خاقويت عم استقبله بقى بز نجس كحجوس يايل مالتي زحفروا له نجار منم أي نبرة سلزي لك هندني هورا قدس باولوس أي بالله كبرز ولا حمام تزقات من رمو مخاق ديابي سجى أهلك سجيدو يحشك مس حمامك ولاس كفوسك انت زبلنا من الباش نتي زلنا من فساو بصحنا زجهد من رجع ممرسنا مالتي هورا قدس باولوس جن أزيو ماتش زخانة سب بس زخانة سب سلز نبرة بتجزيابي زمرة صلوا كبر زخانة مرجع كحجوس كلنا عندري مالتي سلز نحناون لك هم تهورا كل سبعة ولا زخانة حمام كجات منا خلو جزيابيهر إذا حمام زي على اللي فوسني لام صلي قبولي قبول دماي مالتي جن جزيابيهر نص زخانة مرسيه بنا زي حمام زي بفقادة إموس أجا أخلك أزبلنا جزيجن نتيجة زيابي زمرت لنا مرجع دسي لنا خن قبله خمسة لنا هنا خبز خن مهار نخل مالتي تأثر سيتنا مودعة حتى زلنا دما باريا سلاسي مالت بملك أملاخ نستفترنا متن زني أملاخ مرجع أنا سرر حن زمهرنا ويدما زنت سرلنا حلافنت انتاي إجزابير مستقل على أملاخ مخانو قصبتاو زخون حويت كبرنا نخ على خلو جن زجمتاوي زخونة دقفن مكن خانن كبرنا انت الأمريسو كابزنا جزن مهارة نجار ويد ما خابزي مرجعنا أملاغزي زصرنا حلافنا تنتاي زبل حدا خافت خنريا زلنا أقداسي حتى مالتي أجزابيه بعين زير أملاغ يكونن ركيق منفصل زخونة أي رأنيو اتزير قبرتاتو اتزير اسقاتاتو دما بانا غير خغهدو بانا غير خغول صد ما يدلي يكون عندي لك خمتي زير املاح سغانا لبيسو ويتنان من حنان يسوس كريستوس بسغا استغلص املاح نبلو اتنا እግዚአብሔር ጸጋን ትና እግዚአብሔር ግብርታትን دما بانا غير خغهدو ስለዝደልዩ ናአና ማዓይቱ ኮይና ክንብዝ ፈጠረና ዘድሐነና ማለት ስለዚህ በቆንዱ ግብርና አምላኽ نحنا نايتي قبرو نايتي تسققو قلسات كنكون تجبات بزخونا من قدين عالم كان كهدي أملاح سدالينا مالتي نحنا ندحر قبونا زين قبر تداخوينا قن يتقبر أملاح أي قهدنا اللو مالتي لابنت حادثب أب عدي تسقي من زلو صدرابيتنا قنزب نحسدينا اللو يتنا تقنزب تي حيزلنا زخي السبب دما أمين أنت داهيبنا يو يتسبت قن
نتم سبات كي هابوم تزملس حدنا عنا أي تأمننا نتم سبات دما يتأمنوا من እግዚአብሔር ድማ ንኹሎም ኣመንቱ ማዕረት መድሓን ናይ ኣገልግሎት ጽዋዕ ድማ ሂቦም ማለት ምስ ናይ መድሓን ጽዋዕን ኩላህና ናይ ኣገልግሎት ጽዋዕ ድማ ኣለና እግዚአብሔር ድማ ንኣገልግሎት ጽዋዕና ከሎ ንኣገልግሎትና ብዝግባእ ንኽንፈጽም ዘኽእለና ጸጋ ድማ ይህበና እዩ ስለዚ እዚ ጸጋ እዚ እንድሕር ክንጥቀመሉ ተዘይክእልና እቲ ግብሪ ኣምላኽ ክጋሃድ ኣይክእልኒ ማለት እዩ እቲ ናይ እግዚአብሔር ናይ ሕውየት ተኣምራት كجهاد أيكلنا اللمو سلازي እግዚአብሔር بخل الصواعنا صويت كنمون يزدلا مالتي أتي جبرو النجلس قالو جبرو النجهد قالو دما بخلت ما قد مخان تتعيشنا له مالت حدا يتعافى أجر جلوس نبلو مالتي نايك على أجر جلوتي خلا يدما تجبرو زخنا أجر جلوتي نزيان كلتين تعيشنا خنودينا مالتي እግዚአብሔር حدا سبك حمم كله عبد الناس أمل مستخجات مخلو اتحاد خنقبرو له نخل اتي كنكني مالت كنكن كلنا نحد حمم كيركا كتصانانا اخول لخا ابتي دخيمو زلو بحيل منفس قدس بتسفى متان كهبتم اتزحلفو زلو دما كاب قدسرن ميزان املاح وصاي زي مخانو እግዚአብሔር يريو خم زلو እግዚአብሔር يعزو خم زلو بقال املاح جيركا خطردو اخول لخا للخل دما افتي خنتاتو نجزيابير كتأمت نجزيابير دم خمسجن كتراد أخل لخازنا يكال أقلقلت كخون خالي مالتي جن زنا يكال أقلقلت كنجاب تداخلنا لك خم تحد حمام مسحمنا من خيدو تبع كان نقدر من قد دخل خازخونا نقدر تمالي خات خير يكونن جن كم من فساويان سبات كم آمنتي نحد حمام ممكن كيد كلنا كم أقلقلت كن حسب لنا مالتي كم أقلقلت كن حسب لنا سلزي نجزيابير قالوا خاطقنا خنصلي يالنا مالتي እግዚአብሔር መገድና ከቀነ ናፍተሐሙ በመኻና ረድኤት አምላኽ ዝግለጸሉ መኻድ መታን ኮነልና እግዚአብሔር በአና ገሩ በተተራዝ መስል ተአምራታው ዝኾነ አየ መታን ከአይ አብቅን እግዚአብሔር ክንጸሊ አብቅን እግዚአብሔር ድማ ቃሉ ከህበና አብቃል አምላኽ ጊዜ ክንሐልፍ አዚያ ገዳሲ ማለት እዝን ተዳገርና ሓደ እትሰብ አይበጽሐንን ከይብለና ኢና ዝበዝሕ ጊዜ ንኸይዳ ይኮነን ግን ኮሙ ዘይኮነስ ናይ እግዚአብሔር ወኪል ኮይና ነዚ ሕመምዚ ንምጽንና ምኽንያት ክንኮነ ኢልና ክንከይ ተዳኺና እቲ ሓደ ካብቲ ሒዝና ክንከይ ዘለና ድማ ቃል አምላኽ ዝበዝሕ ጊዜ ግን ተራ ዝኾነ ዕላላት ዕሊልና ተራ ናይ ሰብ ዝኾነ ምጽንና ኢና ነጽናና ማለት ግን ከም መንፈሳውያን ሙኻ ከም አገልገልቲ ድማ ንእግዚአብሔር ወኪልና ንኸይ ስለ ዘለና ንአምላኽ ዝበቀ ቃልን ተልእኾን ሒዝና ክንከይድ ኣዝዩ ኣገዳሲ ማለት እዩ እዚ እተቀዳማይ አገልግሎት ካውን ከሎት خلای ድማ ትግብራው አገልግሎት ማለት እዩ ሓደ ጊዜ ገለ አዴታት ይጽልያ ነረን እንዳጽልያ خلዋ ጸሎተን ወዲየን ዳሕራይ እንዳዓለላ خلዋ ግን ሓደ አገልጋል አቦ ይመጽሞ አሞንጎ ተዓለ ስለተጸምበረን ብዛኣምታይ አላህም ዘለዋን ይሓተንሞ ሓንቲ ኣብ ዓራት ድናሰ ዝነበረት አደ ብዛዕባ አይና හන්ጽል ጸኒሕናሞ ብጣዕሚ ያተደንግጽ ስለዚህ ሁሉ ጊዜ ክንእከብ ኮለና بصلوت نذكر عنا إلين ينقرأ مالتي كاب صلوت وسا أجن تاجر كنا لا تفلتها السنة تزعبي نجار تزعبي كوك زيابير كاب زلاتو دون ناس تأمرات أو زخون حويت كهبا إلنا ينصل زلنا راح حد جيون صامن صلوتن وسيرنا بحد خوينا تأكيدنا نصلينا إلنا مالتي حرك هلا هنتايت قبرة هاي كالس ولا هنتي وموزد أمو يتي كد مخلط الشيخ قويت أنا يسوع كريستوس نمرحنا زمسة እንደገና خلای ጊዜ መጽዩ እትረዲየት ከብዝሐላ ወይ ድማ ረዲየት ክገልጸላ ክንጽልያ ዘለኸን ጸሎት ሓደ መንገዲ እዩ በአካል ከድካ ክትገብሮ ዝግባእካ ምግባር ድማ ሓደ መንገዲ እዩ ስለዚ ክልቲ ድማ ከነጻጸል ዘይከሊ ምስበለን ግን እቲ ግብራዊ ዝኾነ አገልግሎት ጀሚረን ማለት እዩ ስለዚ ግብራዊ አገልግሎት ድማ ነቲ ሓሚም ዘሎ ተደኒስ ዘሎ ሰብ ዓቕምኻ ብዝፈቐዶ ነቲ ኣብቲ ጎደሉ ምልኣት ክትኮኖ ምኽኣል ማለት እዩ ኣብቲ ሰኒፍሉ ዘሎ ደገፍ ክትኮኖ ምኽኣል ማለት እዩ ፋይናንሻል ዲዩ ናይ ምኽሪ ዲዩ ወይ ቤተሰብ ዲዮም ደገፍ ዘድልዮም ዘሎ በዚ ኩሉ ነገር ድማ ክንሓስብ ከም ዘለና ሕጂቲ ማእኸላይ ሓሳብ እንታይ እዩ መጻጎ ተባሂሉ ዘሎ ብዛዕባ ሕማምን ብዛዕባ ፈዋስነት ናይ ጎይታ ክንሓስብ እንዲዩ ብዓብይት እግዚአብሔር ዝገበረልና ከነስተንትንን ንኣምላኽ ከነመስግንን
بتي زلنا سجاو حمام دماغ كن مجزابير قريبنا بزبلة بزحشن قص أملاك كندلي حيل أملاك كندلي فوسن محرتن كندلي مالتي بتحدى من قد ما نايكالوت حويت نحنا رديت كنكون خلينا مالتي نحنا تراي كنفوس كندل زي كنس يتزقمت وزخنا كنكنن دقفني أملاك بأنا جيرخ قلص أنت دليخه أبكرابنا حومات اليوم بزغنيات زي كنذكرهم اتناي قال اقلولت كنغلغل اتناي غبراو زخنا اقلولت ما كنغلغل حدا خافتي سومن زي كنغلغلولن نخل حدا منقدي مالتي اتناي ونجل ماتيوس مراف 15 زلا دما كاف 31 دنك 46 كلت عين سبات يم زلو تم حدا حميمه بصحكمني طميد ما انغلكمني عريقد ما خدنكمني ስለዚህ አትምብሩኻት ናብ ሓጎስ ጎይታ ከምእተው ክባህሉ ከለው ተም ሓደ ግን حميمة أي بس أحكمنن عريقة أي كرن كمنن أتمرجو ماتيلي زفلاليهم مالتي. إذا سبازي قويتا أكاونت خزر الله ميلهم قصر الله ميلهم ما يكون زجبرون يروم. سلزي دمان تايلومو مع أسيها مع حميم كاس بس هناك. مع أسينا مو عريكاس كدينا كايلهم منهم دذكروا ونجراين برا. دسابات أو ونجراين برا مالت. منياتو اتسنى جبر مقبار بهاري أمينيرو. لك همزة مسرح مستنفاس نتنفس كم زلناون عين ذكروننا زوم أبوتا زيوم زوم قدسان زيوم دما يتنحمومات مبصاح ديو كله تجزيابيهر كن قبرو زدلينا أكل بحر يوم سلازخونه نايدو حنا تكبار سلازخونه بغض سالي قبرو سلازنبرو مع سينامو حميم كاس بس إحنا كخبروا يوم كيلو مالتي سلازن إحناون قنتي رديت أملاخ فوس أملاخ مصباي نايكالو سبادما دقف نايكالو سبادما رديت كنكون أملاخ يدلنا مخانو حسب أزياء قداسي مالتيو نايمود أتازلا حسابا بيوخديه انبار حلوفن هلون أكايدانا نمرمر بزعبا أبقزار اسنا خونه أبكوابينا بزعبا سست حماما زلونا منفسا ورديت نفتشن نغنى عيون حمامات نزخفتلنا دقا أقلقلوت نتاقم اللهم زسكم حلاف الندمان فسمهم حمامات معايتن لأخاتن نأملاخ مخانا زخاخرنا أقدسن قلحاتن ملكتاتيهم بقبو نتاقم اللهم سلازي نزوم ورقاويان أدلات كين خسرهم نخبر أملاخنا نمسننا قداياتنا نزل ألم ربحان نتاقم اللهم دفنتي حياونتن دبيت ساقوان أين خون بلنا له زيابي سمعنا قلب لبنا هدرو كم تستمعنا يا أخو مخينا خنبر زيابي بساقو إيرك فنا سيني لكم سلا سماعهم نفتقوا رسول الله دماغ زيابي سيني لسماعهم